السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. ودخل معه السجن فتيان. ودخل معه السجن فتيان. قال إحداهما إني أراني أعصر خمرا. وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه. نبئنا بتأويله إنا نراك من المحسنين. قال لا يأتيكما طعام ترزقانه إلا نبأتكما بتأويله قبل أن يأتيكما. ذلكما مما علمني ربي. إني تركت ملة قوم لا يؤمنون بالله وهم بالآخرة هم كافرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شیردلیں بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گوہار ءُ چک ءُ اولاد۔ شما دیست کہ ثم بدا لهم من بعد ما رأوا الآيات، وقتی کہ کلیں دلیل ءُ حجتش دیستنت سیدنا یوسف علیہ السلام ءِ بے گناہی ءُ وتی لوگ ءِ مردمانی کم شرفی ءُ بدنامی، سبکی، گوشی بہترے کہ یوسف علیہ السلام ءَ زندان بکنیں تاکہ ہمے خبر گار بہ بی۔ فیصلہ بوت ءُ حضرت یوسف علیہ السلام اش برت پہ زندان ءَ۔ بے گناہ، سبحان اللہ۔ جرمان کننت دگر، قیدا رونت دگر۔ بلے اے زندان نوں بنیاد انت کہ سیدنا یوسف علیہ السلام ہما وابے گورا بروت کہ إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ ہما سفر گورا نوں ہمشی کہ چہ ہمدا بنیاد ءُ بنگیج شروع بی۔ سیدنا یوسف علیہ السلام کہ زندان ءَ برگ بو، آئی ہمراہی ءَ دگہ دو مردم ہم زندانی بوتن۔ جوانیں مردم، فتیان، یعنی جوان، دو جوانیں مردم۔ ہمے دوئیناں کہ گوں سیدنا یوسف علیہ السلام ہم زمان ءَ زندان ءَ ءُ جیل ءَ دور دیگ بوتن، اے دوئیناں وابے دی، ہر یکے یک وابے دی، ءُ وتی ہمے وابش قصہ کو گوں سیدنا یوسف علیہ السلام۔ قال أحدهما إني أراني أعصر خمرا۔ واجہ من وتا واب ءِ تہا دیستا کہ من چہ نیوگانی شیرگاں شراب پرنچان ءُ در کناں۔ چہ کجام نیوگاں کہ شراب جوڑ بی، ما آیانی نیوگاں پرنچگ ءُ در کنگا اوں، چہ آیاں من شراب جوڑ کنگا اوں، ما ہمے دیستا واب ءِ تہا۔ ءُ دومی ءَ گوشت کہ إني أراني أحمل فوق رأسي خبزا۔ من وابا دیستا کہ سبتے، یک چیزے منی سرا ایں ءُ آ چہ نانا پر ایں، وردن ءُ روزیا۔ تأكل الطير منه، ہمے بالی مرگ چہ ہمے منی سرئے ایریں روزیاں وران انت ءُ روگا انت۔ نبئنا بتأويله إنا نراك من المحسنين۔ واجہ ما ترا یک شریں ءُ بزرگیں ءُ نیکیں مردمے گندگا ایں۔ تو مہربانی ءُ منت کن مئے سرا، مارا مئے ہمے وابانی معنایا ءُ مقصدا بگوش گوں کہ اے وابانا معنائی ءُ مقصدی ہست۔ اشاں وقتی کہ وتی جیڑہ سیدنا یوسف علیہ السلام ءِ دیما ایر کرت، اللہ ءِ اے گچینیں ءُ برگزیدیں بندہ ءَ را یک موقع ءُ فرصتے رست کہ اللہ ءِ وحدانیت ءِ دعوت ءُ تبلیغ ءَ چہ ہمدا شروع۔ فرمانی کو کہ لا يأتيكما طعام ترزقانه إلا نبأتكما بتأويله۔ اے و اے خبرے کہ شما وابے دیستہ، دیمترا پہ شما ہرچی وردنی چیز کیت، تنی وقتی آ وردنی روزی نیاتکگ، من پیسر شمارا گوشت کناں کہ پہ شما چی و چی پیداک۔ چہ آ وردنانی آیگا پیسر۔ ذلکما مما علمنی ربی۔ اے دوئیں چیزانا منا منی ربا چہ وتی غیبا، چہ وتی طاقتا گوشتا، منی وتی کمال نہ ایں۔ علمنی ربی۔ ذلک مما علمنی، ذلکما مما علمنی ربی۔ اے دوئیں چیز، وابانی مانا و شمارا اے گوشگ کہ پہ شما چے پیداک، اے دوئیں چہ ہما چیزانا کہ منا منی ربا علم داتگاں، یعنی من چہ وت نہ زاناں، چہ وت نہ گوشگاں۔ من وت کہوں، انی ترکت ملت قوم لا یؤمنون باللہ وهم بالآخرة هم کافرون۔ من یک قومی دین و مذہب یلہ داتا و ادا اہتگوں کہ آیانا اللہ سرا ایمان نیست و آخرت بابتا نہ منوک۔ یعنی ہمے مردم کہ من آیانی لوگا بوتگوں، منا آیاں چست کرتا و زندانا دور داتا، من ادا کہ آتگوں و زندان آیگ یوسف علیہ السلام گچین ات۔ قال رب السجن احب الی مما یدعوننی الیہ۔ آ چیزی گورا یا اللہ کہ آ منا توار کنن، چہ آئی منا ای وشتر بی کہ منا زندانا دور بدیاں۔ و فرمانے کو کہ ما یک قومی راہ و رہبند یلہ داتگن کہ آیان اللہ سرا ایمان نیست و آخرت منوک نہ۔ ما ہمایانی دود و رہبندانا نہ منتا و ادا پیدا بوں۔ من منوکوں یکیں اللہ و آئی دین و آئی نظام و آئی قانون۔ نو سیدنا یوسف علیہ السلام اے واقعہ و اے وابانی گپ و اے گپ قصہ و چیز دیمتری آیتانی تہا ما شما گندیں کہ ہم پیداک انت، انشاءاللہ کہ ہمودا آیانی سرا گپ و تران کنیں۔ اللہ رب العزت کوتاہی اندر بس کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔